Ба таваҷҷӯҳи шумо гуфтори адабӣ аз силсилаи хониши бадиӣ. Сомиёни гиромӣ, ҳоло гуфтори ҳаштумро аз рӯи яке аз шоҳкориҳои беназири адабиёти форсу тоҷик, Бӯстони Саъдӣ, дар қироати Абдурашид Хоҷамқулов бишнавед. Идомаи боби аввал дар адлу тадбир ва рой. Яке боби адл асту тадбири рой, нигаҳбонии халқу тарси худой. Дуввум боби эҳсон ниҳодам асос, ки мунъим кунад фазли ҳақро сипос. Саввум боби ишқ асту мастию шӯр, на ишқе ки бандад дар худ ба зӯр. Чаҳорум тавозӯъ, ризо панҷумин, шашум зикри марди қаноатгузин. Ба ҳафтум дар аз олами тарбият, ба ҳаштум дар аз шукр бар офият. Нуҳум боби тавба асту роҳи савоб, даҳум дар муноҷоту хатми китоб. Шунидам ки аз некмарди фақир, шоҳи кабир, магар бар забонаш ҳақӣ рафта буд, зи гарданкашии вай ошуфта буд. Ба зиндон фиристодаш аз баргоҳ, ки зӯрозмой аст бозуи ҷоҳ. Зи ёрон касе гуфташ андар нуҳуфт, масолеҳ набуд ин сухан гуфт гуфт. Расонидани амри ҳақ тоат аст, зи зиндон натарсам ки як соат аст. Ҳамон дам ки дар хуфя ин роз рафт, ҳикоят ба гӯши малик боз рафт. Бихандид кӯ занни беҳуда бурд, надонад ки хоҳад дар ин ҳабс мурд. Ғуломе ба дарвиш бурд ин паём, бигуфта ба хусрав бигӯ эй ғулом, маро бори ғам бар дили риш нест, ки дунё ҳамин соате беш нест. Нагар дастгирӣ кунӣ хуррамам, нагар сар бурӣ бар дил ояд ғамам. Ту гар комронӣ ба фармону ганҷ, дигар кас фурӯ монд дар заъфу ранҷ. Ба дарвозаи марг чун дар шавем, ба як ҳафта бо ҳам баробар шавем. Манеҳ дил бар ин давлати панҷ рӯз, ба дуди дили халқ худро масӯз. На пеш аз ту беш аз ту андӯхтанд, ба бедод кардан ҷаҳон сӯхтанд. Чунон зӣ ки зикрат ба таҳсин кунанд, чу мурдӣ на бар гӯр нафрин кунанд. Набояд ба расми бад оин ниҳод, ки гӯянд лаънат бар он кин ниҳод. Вагар бар сар ояд худованди зӯр, на зираш кунад оқибат хоки гӯр. Бифармуд дилтанг рӯй аз ҷафо, ки берун кунандаш забон аз қафо. Чунин гуфт марди ҳақоиқшинос, каз ин ҳам ки гуфтӣ надорам ҳарос. Ман аз безабонӣ надорам ғаме, ки донам ки нагуфта ماند همی. اگر بینوایی برم ور ستم، گرت عاقبت خیر باشد چه غم. عروسی بود نوبتی ماتمت، گرت نیک روزی بود خاتمت. حکایت: یکی مشت زن بخت روزی نداشت، نه اسباب شامش مهیا نه چاشت. ز جوری شکم گل کشیدی به پشت، که روزی محال است خوردن به مشت. مدام از پریشانی روزگار، دلش حسرت آورد و تن سوگوار. گهش جنگ با عالمی خیره کوش، گه از بخت شوریده رویش ترش. گه از دیدن عیش شیرین خلق، فرو می شدی آبی تلخش به حلق. گه از کار آشفته بگریستی، که کس دید از این تلخ تر زیستی. کسان شهد نوشند و مرغ و بره، مرا روی نان می نبیند تره. گر انصاف پرسی نه نیکوست این، برهنه من و گربه را پوستین. چه بودی که پایم در این کار گل، به گنجی فرو رفتی از کام دل. مگر روزگاری هوس راندمی، که خود گرد محنت بیفشاندمی. شنیدم که روزی زمین می شکافت، عظامی زنخدانی پوسیده یافت. به خاک اندرش عیق بگسیخته، گهرهای دندان فرو ریخته. دهان بی زبان پند می گفت و راز، که ای خواجه با بینوایی بساز. نه این است حالی دهن زیر گل، شکر خورده انگار یا خون دل. غم از گردش روزگاران مدار، که بی ما بگردد بسی روزگار. همان لحظه کاین خاطرش روی داد، غم از خاطرش رخت یک سو نهاد. که ای نفس بی رای و تدبیر و هوش، بکش باری تیمار و خود را مکوش. اگر بنده ای بار بر سر برد، وگر سر به اوج فلک بر برد، در آن دم که حالش دگرگون شود، به مرگ از سرش هر دو بیرون شود. غم و شادمانی نماند ولیک، جزای عمل ماند و نام نیک. کرم پای دارد نه دیهیم و تخت، بده کز تو این ماند ای نیکبخت. مکن تکیه بر ملک و جاه و حشم، که پیش از تو بوده ست و بعد از تو هم. خداوند دولت غم دین خورد، که دنیا به هر حال می بگذرد. نخواهی که ملکت برآید به هم، غم ملک و دین هر دو باید به هم. زر افشان چو دنیا بخواهی گذاشت، که سعدی در افشاند اگر زر نداشت. حکایت: حکایت کنند از جفا گستری، که فرماندهی داشت بر کشوری. در ایام او Рӯзи мардум чу шом, шаб аз бими ӯ хоби мардум ҳаром. Ҳама рӯз نیکان از او در بلا، به شب دست پاکان از او بر دعا. گروه بری شیخ آن روزگار، ز دست ستمگر گریستند زار، که ای پیر دانای فرخنده رای، بگو این جوان را بترس از خدای. بگفتا دریغ آیدم نام دوست، که هر کس نه در خورد پیغام اوست. کسی را که بینی ز حق بر کران، منه با وی ای خواجه حق در میان. دریغ است با سفله گفت از علوم، که ضایع شود تخم در شوره بوم. چو در وی نگیرد عدو داندت، برنجد به جان و برنجاندت. حقت گفتم ای خسروی نیک رای، توان گفت حق پیش مردی خدای. تو را عادت ای پادشه حق رویست، دلی مردی حق گوی از اینجا قویست. نگین خصلتی دارد ای نیک بخت، که در موم گیرد نه در سنگ سخت. عجب نیست گر ظالم از من به جان، برنجد که دزد است و من پاسبان. تو هم پاسبانی به انصاف و داد، که حفظ خدا پاسبانی تو باد. تو را نیست منت ز روی قیاس، خداوند را مان و فضل و سپاس. که در کار خیرت به خدمت بداشت، نه چون دیگرانت معطل گذاشت. همه کس به میدان کوشش درند، ولی گوی بخشیش نه هر کس برند. تو حاصل نکردی به کوشش بهشت، خدا در تو خوی بهشتی بهشت. دلت روشن و وقت مجموع باد، قدم ثابت و پایه مرفوع باد. حیاتت خوش و رفتنت بر صواب، عبادت قبول و دعا مستجاب. همی تا برآید به تدبیر کار، مدارای دشمن به از کارزار. چو نتوان عدو را به قوت شکست، به نعمت بباید در فتنه بست. گر اندیشه باشد ز خصمت گزند، به تعویذ احسان زبانش ببند. عدو را به جای خسک زر بریز، که احسان کند کند دندان تیز. چو دستی نشاید گزیدن ببوس، که با غالبان چاره زرق است و لوس. به تدبیر رستم در آمد به بند، که اسفندیارش نجست از کمند. عدو را به فرصت توان کند پوست، پس او را مدارا چنان کن که دوست. حذر کن ز پیکار کمتر کسی، که از قطره سیلاب دیدم بسی. مزن تا توانی به ابرو گریه، که دشمن اگر چه زبون دوست به. بود دشمنش تازه و دوست ریش، کسی کش بود دشمن از دوست بیش. مزن با سپاهی ز خود بیشتر، که نتوان زد انگشت بر نیشتر. وگر زو تواناتری در نبرد، نه مردی است بر ناتوان زور کرد. اگر پیل زوری و گر شیر چنگ، به نزدیک من صلح بهتر که جنگ. چو دست از همه حیلتی درگسست، حلال است بردن به شمشیر دست. اگر صلح خواهد عدو سر مپیچ، وگر جنگ جوید عنان بر مپیچ. که گر وی ببندد دری کارزار، تو را قدر و هیبت شود 1000. ور او پای جنگ آورد در رکاب، نخواهد به حشر از تو داور حساب. تو هم جنگ را باش چون کینه خواست، که با کینه ور مهربانی خطاست. چو با سفله گویی به لطف و خوشی، فزون گرددش کبر و گردن کشی. به اسبان تازی و مردان مرد، برآر از نهادی بداندیش گرد. وگر می برآید به تدبیر و هوش، به تندی و خشم و درشتی مکوش. چو دشمن به عجز اندر آمد ز در، نباید که پرخاش جویی دگر. چو زینهار خواهد کرم پیشه کن، ببخشای و از مکرش اندیشه کن. ز تدبیر پیری کهن برمگرد، که کار آزموده بود سالخورد. درآرند بنیاد رویین ز پای، جوانان به نیروی و پیران به رای. الا تا نپیچی سر از عدل و رای، که مردم ز دستت نپیچند پای. گریزد رعیت ز بیدادگر، کند نام زشتش به گیتی سمر. بسی بر نیاید که بنیاد خود، بکند آن که بنهاد بنیاد بر. بیندیش در قلب هیجا مقر، چی دانی که زانی کی باشد ظفر. چو بینی که لشکر ز هم دست داد، به تنها مده جان شیرین به باد. اگر بر کناری برفتن بکوش، وگر در میان لبس دشمن بپوش. وگر خود هزاری و دشمن 200، چو شب شد در اقلیم دشمن مایست. شبی تیره 50 سوار از کمین، چو 500 به هیبت بدرد زمین. چو خواهی بریدن به شب راه ها، حذر کن نخست از کمینگاه ها. میان دو لشکر چو یک روزه راه، بماند بزن خیمه بر جایگاه. گر او پیش دستی کند غم مدار، ور افراسیاب است مغزش برآر. ندانی که لشکر چو یک روزه راند، سری پنجه زورمندش نماند. تو آسوده بر لشکری مانده زن، ки نادان ستم کرد بر خویشتن. چو دشمن شکستی بیفکن علم، که بازش نیاید جراحت بهم. بسی در قفای هزیمت مران، نباید که دور افتی از یاوران. هوا بینی از گرد هیجا چو میغ، بگیرند گردت به زوبین و تیغ. بدنبال غارت نراند سپاه، که خالی بماند پس پشت شاه. سپه را نگهبانی شهریار، به از جنگ در حلقه کارزار. دلاور که باری تهور نمود، بباید به مقدارش اندر فزود. که باری دگر دل نهد بر هلاک، ندارد ز پیکار یأجوج باک. سپاهی در آسودگی خوش بدار، که در حالت سختی آید به کار. سپاهی که کارش نباشد به برگ، چرا دل نهد روز هیجا به مرگ؟ کنون دست مردان جنگی ببوس، نه آنگه که دشمن فرو کوفت کوس. نواحی ملک از کف بدسگال، به لشکر نگه دار و لشکر به مال. ملک را بود بر عدو دست چیر، چو لشکر دل آسوده باشند و سیر. بهای سر خویشتن می خورد، نه انصاف باشد که سختی برد. چو دارند گنج از سپاهی دریغ، دریغ آیدش دست بردن به تیغ. چه مردی کند در صف کارزار، که دستش تهی باشد و کار زار. به پیکار دشمن دلیران فرست، هژبران به ناورد شیران فرست. به رای جهاندیدگان کار کن، که صید آزمود است گرگ کهن. مترس از جوانان شمشیر زن، حذر کن ز پیران بسیار فن. جوانان پیل افکن شیرگیر، ندانند دستان روباه پیر. خردمند باشد جهاندیده مرد، که بسیار گرم آزموده است و سرد. جوانان شایسته بختور، ز گفتار پیران نپیچند سر. گرت مملکت باید آراسته، مده کاری معظم به نوخاسته. سپه را مکن پیشرو جز کسی، که در جنگ ها بوده باشد بسی. به خردان مفرمای کاری درشت، که سندان نشاید شکستن به مشت. رعیت نوازی و سرلشکری، نه کاری است بازیچه و سرسری. نخواهی که ضایع شود روزگار، به ناکاردیده مفرمای کار. نتابد سگ صید روی از پلنگ، ز روبه رمد شیر نادیده جنگ. چو پرورده باشد پسر در شکار. نترسد چو پیش آیدش کارزار. بگشتی و نخچیر و آماج و گوی، دلاور شود مردی پرخاش جوی. بگرمابه پرورده و عیش و ناز، برنجد چو بیند دری جنگ باز. دو مردش نشانند بر پشت زین، بود کش زند کودکی بر زمین. یکی را که دیدی تو در جنگ پوشت، بکوش گر عدو در مصافش نکوشت. مخنث به از مردی شمشیر زن، که روزی وغا سر بتابد چو زن. چه خوش گفت گرگین به فرزند خویش، چو فرمان پیکار بربست و کیش. اگر چون زنان جوست خواهی گریز، مرو آب مردان جنگی مریز. سواری که در جنگ بنمود پشت، نه خود را که نام آوران را بکشت. شجاعت نیاید مگر زان دو یار، که افتند در حلقه کارزار. دو هم جنسی هم سفره هم زمان، بکوشند در قلب هیجا به جان. که ننگ آیدش رفتن از پیش تیر، برادر به چنگال دشمن اسیر. چو بینی که یاران نباشند یار، هزیمت ز میدان غنیمت شمار. در اقصای عالم بگشتم بسی، به سر بردم ایام با هر کسی. تمتع به هر گوشه ای یافتم، ز هر خرمنی خوشه ای یافتم. Шунавандагони арҷманд, шумо гуфтори ҳаштумро аз рӯи Бӯстони Саъдӣ дар қироати Абдурашид Хоҷамқулов шунидед. Коргардони барнома Шералӣ Нағзалӣ. Поёни гуфтори адабӣ аз силсилаи хониши бадеӣ. Thank you.